علی المرتضی رضی اللہ تعالی عنہ بازار کے ولار دے سودا اخلی ناگہان یو زڑ بوڑی زنان راغللا علی المرتضی رضی اللہ عنہ ولار دے آغا زنان دو دکان یو طرف تا ادرے دلا دکاندار ورتوی اے ترورے صد پار ولار ورتوی تاثر یو نوجوان ولار دے تاثر یو شخص ولار دے پریگ دد دی سودا وڑان دے کا بے بزدر وڑان دے شماز مالب سودا ران کی ورتوی اے ترورے علی المرتضی رضی اللہ تعالی عنہ ڈڑی تشو ورتوی تر وڑان دی شاہ سودا دے اوکا ورتوی اے نوجوانا اے سودا خرسون کی اللہ دی پتا رحمو کی اللہ دی پتا رحمو کی زدید پارا نیم راغلے زما دو بچین دی دوڑ بچین می معذور دی کور کی رات پرات دی خاون می وفات دی او سر آغلی ما کد مزدوری درک چیر تا لگی گی زب پردک دی تاثر مزدوری کو ما رمضان المبارک دی سوال رات خون نرا کئی سوال می خوخ ندی نکستا پکور کی خدمت وی تچ رازی زب پردکو ما ستا بچے رازی زب پردکو ما اورتوی اے مورے اے تروری ما سرد مزدوری ضرورت شت دینا خسمر سودا چستا لگی دل ترازو دی زین سودا وڑا دی زین سودا وڑا علی المرتضی رضی اللہ تعالی عنہ چکل دا آواز ورے دلو علی شیر خدا پا جڑاشو چیا اللہ اے کریم و مہربان ربا اے د زمین و اسمان ربا عجیب امتحان دے رابان دے راوستلو تا خو عجیب امتحان دے عجیب امتحان دے یقیناً امتحان دے چی دا سی خلق شتا چی اغوی دا بچو دا پارا درو جماعتی دا پارا بل چا سر مزدوری تا کمر بند تڑی دا بل چا سر مزدوری کا والغواری نو یا اللہ دس وقت کی حکومت تا تا علی زانتا ہوئی اے علی تا تا حکومت کول دا ثواب نبل کے لوئی جرم دے تا دا چا دا حال نہ خبرے گنا دا خو تا خپل سودا کولا دا خو خد جو زنانا دے اڑان دے کولا سودا اڑان دے اکڑا زنانا سودا اکڑا و زنانا لارا علی شیر خدا رضی اللہ عنہ مبارک ورتا مخیر علاقلا چی اے ترور استا سودا زب در سروالم سودا اتنا واغستلا ورتوی نوجوان اللہ در سر دیر احسانو کی زد عراق پا غریبو او کمزور او زنانو کی او کند زنانای ما او ما سر دی سودا یولا اللہ دستا پا حال و رحمیگی خدا را تو ویا ستا خو دیر مزیدار خکل صورت تے او دیر خکل سڑے تسو کی علی شیر خدا رضی اللہ عنہ مبارک ورطا لزا یو عام بند دا خود تالائیم اللہ دی زمانگا استاسی پا ذہن کی تکبر نراولی تکبر دا زان خبرا چی زیم دا دیر خطرناک خبر دا چاچی زان دا دنیا کی اناولی خود غرزولی چاچی اللہ دولان دی دو عجز او دا تقوی اختیار عاجزی اختیار کرے دا عزیزانو اللہ اچت کری علی المرتضی ورتوی زا اغا سوکم چی پنن زمکا باندے زمان لوی گناہگار شتا دینا اورتوی ولی گناہگار تا نئی گناہگار امیر المؤمنین علی المرتضی دے زنانا ورتوی تا نئی تا خوڑیر پاک سڑے و خطلے اے تروری سنگ علی المرتضی گناہگار دے ورتوی علی المرتضی بی غمن آستے زداغی رعیت کی ماں زماد بچو تپو سے کڑے ندے دا زانتا امیر المؤمنین وے
ما د جناب محمد رسول الله دا قائنام دارنا اورید لدی پا اغا امیر باندی اللہ رب العالمین رحمت ننازلی چه دخپل رعیت تا پوسنکی ورتوی اے موری دا رب العالمین دا رضا دا پار علی المرتضا معاف کا علی تا عفو کا علی تا بستا دا حال پتا نوی ورتوی عفو ورتا کومنا قیمت کی بی جناب رسول اللہ تا ادرو ما علی المرتضا رضی اللہ تعالی عنہ باندی جذب راغلالا سترگی سریشو لیں دسترگو نا اخ کے روانی دی ورتوی اے موری دا خود دا رضا دا پارا ورتوی مکو داغی بارک مالا خسیو درخواست کو ما و بچی ازب دعا کم تور باندی امین و آیا اقد بنو سلیم قبیلا ما کوهات کی دی جمع باندی التا بیانو دا منزن بعد التا ممدہ خبر اکڑا علی المرتضی رضی اللہ عنہ تزنانو سوی ورتو اے نوجوان دا زما دروازہ دا سودا ما تراک وز دعا کو ما تور باندی امین و آیا یا الہ العالمین یا اللہ دا امیر المؤمنین اگرزوا یا اللہ دا دا امارت حکومت کولو حق دار دے علی المرتضی جاڑی ورتو اے بچڑیا ما سر دیوا دا کڑی دا امین ور باندی و آیا کہ علی ستا خپلوی می خیر دے خپل ولی پریدا علی دو حکومت حق دار ندے ستا پشانت خلق حق دار دی تا دو مسلمان و معاونت کی خپل سودا دے پری خود ما سودا را روانہ کردے دعا کم اللہ دے حکومت دو پار ستا پشانت خلق انتخابو کی او بچیا ستا دا رقم او شکل زما دا سی ماتا لگی چه تا حق دار دادی چه تا دا مسلمانان و امیر المؤمنین او گرزی او اے بچیا که نئی اللہ با دی امیر المؤمنین گرزی زکستا صفت دیر تاکی عاجزی دا او چه کم چاکی عاجزی رسول اللہ فرمائی اگا اللہ دا قوم امیر او مشر گرزی علی کرم اللہ وجہو دلتا دا زان معرفی نکو چه زا امیر المؤمنین اے علی المرتضی کور سی کو جدا کور دی مور تا سی دا ابو انتظام سنگ دی بچیا مخامخ یوا کوئی دیو داغی نز اوبر اوڑم زماو دی کوئی پا مینس کے مثال پا دی دوران کے لکدازے آو زنگلی بازار در تیاد چھو دمرا مزل لے زدی زن اوبر اوڑم مورے اوبسکی روڑے ایر بچیا یو مشک دے پاگی کے اوبر اوڑم اغب پرتیوی ماخام رو جماعت موشی پشمنے مرباندی ووشی او زما معذور بچی دی اگوی تا بیا سار وقتی و پیربل کومو خا های های زننویم کدا سیرت دا صحابه و لک سک بیان کی واوریا آجیزی یو فقیر با پاتی نش یو و خبر دادا چا اللہ دی رحم منگ پر و جماعت کی ستر کی دا بار رئیس تلی آغا پرے ارسو پرے دا خپولی خزل دم رغو سے تا مال گا کم آچول شربت خوگ ندے چھے دنن سی ندے بخ کرے اللہ اکبر علی رضی اللہ عنہ راگے کورتا دا خبر کم بیدت آگی خبر ترازم کورتا راگے علی رضی اللہ عنہ فاطمہ زہرہ رضی اللہ عنہ روٹے پخ کرے دا دو پیڑی دی یو پیڑی کی مال گا چھولے او بلکی ندا چھولے قصدن آگا روٹے علی المرتضی تک خدا چکم کے مال گا نشتا علی رضی اللہ تعالیٰ عنہ چنوڑی خلے تروڑلا ویویل الحمدللہ بیاوی الحمدللہ بی بی ورطا تبسم کی فاطمہ تزہرہ رضی اللہ تعالیٰ عنہ ورطا اے خاوندہ اے خاوندہ واللہ العظیم ما دپلارن اوری دلی دی چکم خاوند دا خز خطا معاف کی خز ورتست عام کی دی دیور باندی دا اللہ حمد بیان کی نو حضور زما بابا جان فرمائی جنت کی بزما گوان دیوی
ورتو اے بی بی فاطمۃ الزہرا خاتون جنہ زما دی پر رب ذل جلال قسم وی ما تخو اللہ بے مال گے روٹے را اکڑا خو کی دے شدا سے کسان بوی چاغی بے مال گے روٹے ملی دلی نوی اخی بے مال گے ملی دلی, دلی نو د خزی پا تو عام باندے شکر ادا کوئے د کشر پا تو عام روڑو باندے شکر ادا کوئے علی المرتضی رضی اللہ تعالی عنہ مازی گرٹیم دے مشکی پوگا باندی نی ولے دے د بڑے کور ترا د بڑے د وتو د ابو ٹیم را غلے دے ورتو اے بڑے مشک تیرا کدا دنن کا ورتو اے بچڑیا اے بچڑیا دا یوم شمنگ د پارا ڈیر دے روجا دا تا درن مشک را وڑے دے دے باندی زمنگ دو ورز تیری گی ورتو اے بل تا ضرورت شتا دے نا علی سے برتوی نا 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 دا بل مشک مراک بل مشکم تی نو آغست چی واپس رازی رو جور باندی ما تی تی مراغ دا ازان تی مراغ حسن رضی اللہ تعالیٰ نو پلار توی پلارا اے بابا جانا درو جما تی ٹیم دے و بابا جانا دا مشک ما تراکا ورتوی اے بچوڑیا ما درد مند سینے لی دلے دا چہ دا غی سینے نہ ما تا دعا وت لینوی زب تر اگے ٹیم پوری دا غرو جماعت پلا رکھے ما تو ما دروازے تلاڑو التازان کی گی اللہ اکبر علی رضی اللہ تعالی عنہ زنانہ دا دروازے نرال ورتوی اے علی شیر خدا ما تخوص خبر ملو شلو چت امیر المؤمنین ما ستا مخالف سا خبری کڑی دی دا غیرات عفو کا علی شیر خدا ورت فرمائی ورتوی اے مور واللہ العظیم کستا دروازہ کی رات بخن ملاو نشی نو ما تپ حرم کم بخن نملاوی گی مال تد بخنی دعا غواڑا ورتوی چی زما ستا دڑمبئی پیرے نہ بعد سترگی ورغلی آقا نامدار جناب رسول اللہ خوب کے راغے راتوی اے مورے دا کم سڑے چی تا تا ابراوڑی دا زما زوم دا فاطمت زہرا رضی اللہ عنہا خاون او د حسن او حسین رضی اللہ تعالی عنہما مبارک د جنت دا گولان او پلار دے دا اوس پوری اون پی جندو ورتو یا علی تما تا عفو کا ما دا سی خبری کڑی چہ دا حق دار دا حکومت اغا سوک دے چہ دا مظلوم تا پوسو کی او تا زما خبر باندی جڑل ما تا پتا او لگی دا چہ دا دمر لوی سینے والا ما سوا دا خاندان رسول نبل سوکی دلے نشی خزما د خرین خبر تلوا علی رضی اللہ عنہ دکان بازار کے سودا سرا روحانی دا سے سودا اکڑا چہ دا مظلوم او دا غریب معاونت وکو رمضان المبارک امت مسلمتا ندی خبر ترغیب اور کئی چہ دا مسلمان پا حال زان خبر کا مسلمان روجہ دار دے داغے پر روجہ باندے داغے پر روجماتی باندے داغے پر پشمنی باندے داغی پا حال باندے زان خبر کا عزیزانو او زڑکی او درد راولی